Дала веза шо. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Амин.